سلام برحقن قربان كونكم نزمل بزيتي كتاتلو صعبتنا كمي كنيهم لومي ربع 21 حمله ناي كلته شحن 21 نزي ساعه استدالو وشتاوي زينا ناي شودن اهغراو زينا بمدلاو زقربلكم ترنيا امبابي سامير حغوسي سناي مكتال قوامي منبري فقاد نمركاب حقي كخري تبايلو جبن زفتصمو وصاتنياتات نمطراز زعلم صقطي يغبرلو يسرحلن كم زلو تنغيرو دحيروز مص عينت كوفيد زخونه دلتا بحدغنيا فتنت يعبي الله تبايلو مرحي امريكا جو بايدن ناب تشاينا عادت كغبريو جيا شو مسفحفح لفداترا يصاوتهم زلو تنغيرو بوزحات كابتون بمخنيات عرفتينا بكالا هاجر جيشوم دحر مصنحنا بشورن زملس شورناوين طنقي موسخ ملكفتي لفدا كورونا فيروس يخونو كم زلو كابوزحات زبوتات شودن زوصا كنتاو صبصاو ملكيتو از توريوزي اب زبوتات ستوكهولم اوبسالا فيستملاند فيستورتوبن اوستوريتلاندن دالاران غولي خمزرات صبصابتو سخ يغلص اب زوبا اوستورتيورلاند توم حدث ملكفتي ابتم قطمات وانچ اوروبا نمكتال جيشوم زنبور سبات فرن كولو اب زوبا اوبسالا خاتم صحين خصلو ناب اسبانيا جيشوم زنبور سباتيوم قدات ملكفت خوينم زلو اب تمساسالي زينا كاب 10 سلستك 17 حمله اب زنبر حدث منزي اكل غزي اب زوبا ستوكهولم 748 حدث ملكفتي كورونا فيروس كم سراي زوبا ستوكهولم ابزو صبصاب غليصو صبصابات ناي زوبا مسرت بمغباركا متن ملكفتي ب 44 ميتات كم زوسخه غازيتا دين حبيرا بزي كازي قدات ناي تملكفتي توم زي تخطو كل 18 كتاب 29 عام زركبوا سبات مخانم اتي زينا موداتا يغلص اتني ايميغريشن زملكتا يغبا يستبحلو غدايات اب ممماي زي نطفو ابيات تفردي نخلاي غزي بتحلقي فتحي كم تنقفو داغنس يورديك زتسميه مربب حاريتا قالعو اتنا تفردي نتي بعل مز ايميغريشن دحر منصاق زمصان يغبات مرأي ازينو ويح غزي يوستا مهلاوانين قداي نقفيتا خونا زخلا تحلقي فتحي عام 2019 تمساسل نقفيتا قريتا غريبو كنت نبره دغيمو خمس خغبر استجدده غدايات مماي زوستلن غزي مليس بمطاطو خم زخونه اتي زينا يغلص اتنا تفردي بوغنان اتي مدونغاي حصرت باجت فطوري كبلا كم زغلصا سينا وشخ يغلص تحلق فتحي بوغنو اذا بيت فردتات زتوهبن صراحه وشطي رتعاو زخونه غزي كطنقا زخلن كنتات كفطرلن زغبا منغست مخان دحر محبار قريتونا بايته منغستن بعل مزابيت فردش ودن كم زلاخه كليصو اب شودن عواز حتى سباتي وحدلو تباهلو كاب طريق ساب سنه اب زنبرش دشتا وارح قطرين هيتم اب شودن عواز حتى سبات زي كم زنا كي بعل مزي ميغريشن ابز غربا وانا بزوصو صبصب حبيرو ابتن شدشت قدام تاورحنا عام 2021 4807 رايما بشودن عواز حتتو كابزياتهم تمزبسحو زيغاتا سوريا افغانستان عراق المخانمون اتبع المزي وسخ يغلص اتبع المزي مغلصيو بسنكتي تفطيرو زلو معباله غدايات عوان مما زوزلو زنبره غزي خمسه حصره يغلص حدا خاب طنق منكاي حتت عقبا مسففح لفدا كورونا فيروسن نس زختلو قيادي ممرحيتات كون كم زخلكو انت تحبره بعل مزي ايميغريشن جن نمنكاي واحد حست عقبان كالي باجيتاوي مغنياتات مسرت بمغبار ابوزحات كتماتات شودن زنبره ابيات بصحفتات يعصو مهلو ابز حلف زيناوي مسنادونا قيسنا خمس نبرنا ذكريو زي كمزيل كله قصري ناي توم اب شودن ناي سرح فقاد زحاتو سبات جن كم زوسخه اتي بعل مزي اب صبصابا صفير ويركب نزين مرغاد ابز قرب هازاو صبصابكا ابزن قدامو شدشتاوارح ناي زاحزنيا زلنا عمت اسات 12 شح سبات ناي سرح فقاد كوهابم كم زملكتو اتي زينا موداتا يغلص جبن زفصمو وصاسنياتات نمطراز على صقطي يدفعلن يسرحلن كم زلو تغليصو كاب عام 2015 كساب 2019 ناب زنبر غزي اتم اب شودن جبن دحر مفصامو زفرود سبات قصرم كبابي 15 منبارو فانسك داغ بلاند ستميمصيت غليصو كاب زي اتماسات 677 مالت 4.4% رايم كاب شودن كترزو اتي غازيطا وستيخو يغلص ازي انداوساس خي زلو مطن جبنات اب جمت بمطاو نزمع على مسرت زغبر بوليتيكا وصصني مفاسن كاب زبلكا اب قرباوان مسرح مطراز ناي تماب شودن جبن زفصمو وصاسنياتات نمقلال زعلمه امام حقي قريب له
ሚኒስተር ፍትሒ ሽወደን ዝኾነ ሞርጋን ዮንሰን ነቲ ተበግሶ ከም ዝመገሶ ካብቲ መጽሔት ዝረኸብናዮ ሓበሬታ የረድእ። ኣብ ሽወደን ቀዋሚ መንበሪ ፍቓድ ንምርካብ ዘሎ ተኽእሎ ክኸርር ምዃኑ ተነጊሩ። ካብ ትማሊ ሰሉስ ጀሚሩ ሓድሽ ንዕቑባ ዝምልከት ሕጊ ኣብ ግብሪ ውዒሉ ኣሎ። እዚ ሓድሽ ሕጊ ነቶም ኣብ ዓመት 2015 ዝተታተወ ግዝያዊ ሕግታት ዕቑባ ዝትክእ ኮይኑ ካብቲ ቅድሚኡ ዝነበረ ክርር ዝበለ ምዃኑን ኣብ ሽወደን ዕቑባ ዝሓትት ሰብ ፈለማ ግዝያዊ መንበሪ ፍቓድ ዝውሃቦ ድሕሪ 3 ዓመት ከዓ ነብሱ ምዝኽእልን ገበን ዝፈጸመ ምዘይከውንን ጥራይ እዩ። ቀዋሚ መንበሪ ፍቓድ ክወሃብ ዝኽእል እቶም ብቐጥታ ቀዋሚ መንበሪ ፍቓድ ዝውሃቦም ሰባት እቶም ብመገዲ ውድብ ሕቡራት ሃገራት ናብ ሳልሰይቲ ሃገር ድሕሪ ምጥያሶም ሽወደን እትቕበሎም ስደተኛታት ጥራይ ክኾኑ እዮም። ንምቁፅጻር ገበናት ዝምልከት ጋዜጣዊ መግለፂ ወፂኡ መንግስቲ ሽወደን ሎሚ ሰዓት 10 ቅድሚ ቀትሪ ነዚ ኣብዚ እዋን ገኒኑ ዝርከብ ሕብረተሰብ ዘጋጥም ዘሎ ገበናት ብዝምልከት ጋዜጣዊ መግለፂ ኣካይዱ። ዝተፈላለዩ ማዕከናት ዜና ሽወደን ነዚ ገሊፀን። ሚኒስተር ኢሚግሬሽን ፍትሕን ዝኾነ ሞርጋን ዮንሰን ኣብ መኽፈቲ ናይቲ ጋዜጣዊ መግለፂ ሽወደን ኣብዚ እዋን ብዙሓት ኣብ ገበን ዝነጥፉ ወገናት ኣብ ትሕቲ ቀይዲ ኤትያ ከም እትርከብን ንገበነኛታት ዝውሃብ ዘሎ ፍርዲ እውን ነዊሕን ክርር ዝበለን ምዃኑ ገሊጹ። መንግስቲ ሽወደን ነቶም ካብ 18 ክሳብ 20 ዕድሜኦም ገበን ዝፍጽሙ ሰባት ዝግበር ዝነበረ ናይ መቕጻዕቲ ምቅላል ክእለ ነዊሕ ጻዕሪ ክካየድ ምጽንሑ ዝፍለጥ ኮይኑ መንግስቲ ነቲ ተግባራዊ ንክገብሮ ዘድልዩ ምድላዋት ገይሩ ከም ዝርከብ ዝተፈላለዩ ወገናት ይገልጹ ኣለዉ። ኣብ ገበን ዝነጥፉ ጉጅለታት ነዚ ትሕቲ ዕድመ ዝግበር ምቅላል ፍርዲ ብምዝምማዝ ንቕትለትን ካልእ ከቢድ ዝበለ ገበናትን ብንኣሽቱ መንእሰያት ከካይዱ ከም ዝጸንሑ ኣብ ዝሓለፈ ዜናታትና እውን ገሊፅናዮ ምንባርና ይዝከር እዩ። ድሒሩ ዝመጽእ ዓይነት ኮቪድ ዝኾነ ደልታ ብሓደገኛ ፍጥነት ይዓቢ ኣሎ ተባሂሉ እቲ ንመጀመርያ ግዜ ኣብ ሂንዲ ከም ተራእየ ዝንገረሉ ደልታ ዝተሰምየ ሓደገኛ ቫይረስ ኣብ ውሕዳት ኣዋርሕ ናብ 145 ሃገራት ኣስፋሕፊሑ ምህላው ማሕበር ጥዕና ዓለም ኣረጋጊጹ ክትብል ቢቢሲ ገሊጻ። ብተወሳኺ ውድብ ጥዕና ዓለም ክሳብ ዛ ሰዓት እዚኣ 3.4 ሚልዮን ግዳያት ኮቪድ ምዃኖም ይንገር። እቲ ቁልጡፍ ናይ ምልባዕ ተኽእሎ ዘለዎ ቫይረስ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ኣሰካፊ እናኾነ ይምጽእ ምህላው እቲ ዜና ብተወሳኺ ይገልጽ። ተፃወቲ ኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ሽወደን ኣብ መኽፈቲ ኦሎምፒክ ንኣሜሪካ ብምርታዕ ኣንጸባራዊ ዓወት ኣምዝጊበን። እዚ ኣገራሚ ተባሂሉ ተሰሚዩ ዘሎ ዓወት ንተፃወቲ ሽወደን ዓብዪ ኣድናቖታዊ ሂብዎን ከም ዘሎ ማዕከናት ዜና ዓለም መዛረቢ ገይረን ይገልጹ ኣለዋ። እታ ሕሪቲ ጋንታ ካብ 2019 ከም ዘይተበድህት እዩ ዝንገር ዘሎ። ኣብ ውሽጥን ኣብ ደገን ብምክትታል ዝተዓዘብዎ ደገፍቲ ሃገራዊት ጋንታ በቲ ፀወታ ዕጋበቶም ብምግላጽ እቲ ብቕዓትን ቅልጣፈን ክሳብ መወዳእታ ክዕቅብዋ ዘኻኺሮም። ዝኸበርኩም ተዓዘብትና ዜና ውሽጢ ሃገር ሽወደን ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ስዒቡ ዝቐርብ ሃገራዊ ዜና ክኸውን እዩ። ምሳና ጽንሑ። ዓለም ሙሉ ዘዛርብ ዘሎ ኣብ ቴሌፎናትኩም ዘሎ ምስጢራዊ ዝሰርቕ ሶፍትዌር ፔጋሰስ ንፕሬዚደንት ፈረንሳ ማኑኤል ማክሮን ዝጥቀመሉ ቴሌፎን እውን ዕላማ ገይሩ ተባሂሉ። ብርክት ዝበለ መራኸብቲ ሓፋሽ ዓለም ከም ፀብፀቦ ፔጋሰስ ካብ ዘጥቅዖም ኣሳት 50,000 ተጠቀምቲ ፕሬዚደንት ማክሮን ሓደ ኮይኑ ኣሎ። እቲ ፈተነ ሓቂ እንተኾይኑ መንግስቲ ፈረንሳ ብዋዛ ከም ዘይርያ ጠንቂቑ። እዚ ኣብ እስራኤል ዝተማህዘሰ ሶፍትዌር ናብ ውልቀ ሰባት ቴሌፎናት ብሕቡ ሰይሩ ብምእታው ወላ ሓደ ነገር ከይትረፈ ምስጢራት ከም ዝሰርቕ ይዝረበሉ። እዚ ድማ ናይ ድምፂ ምስሊ ከምኡውን ዝርዝር ናይ ቦታ መረዳእታት ተርሲሩ ብምውሳድ ንሳልሳይ ወገን ይረክቦም። ፔጋሰስ ኣብ እስራኤል ዝርከብ ኮይኑ ANSO ግሩፕ ዝተባሃለ ኩባንያ ዘፍረየ እዩ። ኣብ ሰሙን እዚ ኩባንያ ዕላማ ናይ ዝገበሮም 50,000 ፍሉጣት ሰባት ዝርዝሮም ኣብ ኢዱ መራኸብቲ ሓፋሻት ይርከብ። እቲ ኩባንያ ግን ዝፍጸምክዎ ስሕተት የለን ይብል። እቲ ሶፍትዌር ድማ ኣብ ልዕሊ ገበነኛታትን ኣሸበርትን ክትትል ካብ ምግባር ወፃኢ ኣብ ሰላማውያን ሰባት ሰለላ ከም ዘይገብር እቲ ኩባንያ ይሕብር። ዝፈረየሉ ዕላማ እውን ወታደራውን ንኻልኦት ሕጊ ናይ ምኽባር ስራሕቲ ድሕነትን ከም ዝኾነ እቲ ኩባንያ ይጠቅስ። መራሒ ኣሜሪካ ጆ ባይደን ናብ ቻይና ዓውደት ገብር እዩ። እዚ ዓብዪ ኣተኩሮ ተዋሂቦ ዘሎ ምብጻሕ ፕሬዚደንት ኣሜሪካ ብስርዓት መሪሕነት ኣሜሪካ ካብቶም ኣዝዮም ዓበይቲ መገሻት ተባሂሉ ሰፊሩ ኣሎ። እቶም ዓበይቲ መራሕቲ ብዛዕባ መሰል ደቂ ሰባትን ዕቃበታት ሳይበር ማለት ሳይበር ሴኩሪቲስ ክዝትዩ ምዃኖም ማዕከናት ዜና ይዛረባ ኣለዋ። ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ንዓኹም ዝበልና